خرچہ والا اس ویس اللہ تر کیا کوہرا ماش گسان تمن کیا اچھ کرہ مازس پت پت گسان بہ زندہ یا اللہ زار پارشی کرا تمن کر صبری جمیلا تمن کر صبری جمیلا تمن کر صبری جمیلا پن تسلی کرو کت اس زخمہ کرا نمازس بوک ات کرو پن محلہ ات کرو پن محلہ ات کرو پن محلہ تمن بچن قربانی بناو یم امت کی خاطر حسن کشیر خاطر یا اللہ یہ بناو مغفرت سامان ہدایت سامان دینس پہ پکن سامان شریعت پہ پکن سامان یا اللہ ونچ اڑی یا اللہ یم تالی چھن یا اللہ تم بچ زبی تی کست اللہ زار پار شکا یا اللہ اچھن خبر یم جو زہری گورنمنٹ یم جو فیل یم چھن اچھن گاشی تم کتس یا اللہ تے چھے پتہ تم کتس سورے علم کوتیا دل تو کوتیا تا سو بشتی چھے تو بلا سن کے بلکی کوشی پور کوشر چھو والا عرش والا علم راحت واتا وہی گو تو تی گو انا للہ چی زار پار کرا سے کیا کام گشی جس حکمت عملیہ کرتے شام تا گشتے واپس اللہ شام تا انت اللہ پانو فضل کرتا محمد تھا تو جنن سیر ایمن تھا تو کی گود یا اللہ روز ارمان سن بچ گود گئی یا اللہ چ قادر مطلق کجا چ پھسے مے کم چریٹی مے کت پٹ چھ یا اللہ چ قادر چ سور زانا جیس یا اللہ پنی قدرت کامل آسان خالق یا اللہ تیز لاش ارس واپ پانو مدد کراتا.